नाज़रीन आदाब, गुड मॉर्निंग जिन के प्रोग्राम का एक और शुमारा लेकर हम आपकी खिदमत में हाजिर। नाज़रीन, आज ये संडे स्पेशल है और आप सब लोग जानते हैं कि संडे के दिन जब हम आपकी खिदमत में हाजिर होते हैं तो ये एक खास मौका होता है, एक खास दिन होता है। आज म्यूजिकल दिन होता है जहां पर हम मौसीकी का इनेकाद करते हैं और मेहमान को बुलाते हैं, उस मेहमान को बुलाते हैं जिसकी जो रुचि है वो म्यूजिक में होती है। मोस्टली हमारे पास यहाँ सिंगर्स आते हैं, म्यूजिशियंस आते हैं जो अपनी जिंदगी के कुछ खूबसूरत लम्हे हमारे साथ गुजारते हैं और आप तक खूबसूरत मौसीकी पहुंचाते हैं। नाज़रीन, आज के शुमारे में भी म्यूजिक ढेर सा होगा, कुछ खूबसूरत सी बातें होंगी और ढेर सारी इंफॉर्मेशन भी होगी। नाज़रीन मोहतरम, आज के इस शुमारे में आपके साथ मैं रहूंगा ठीक 9 बजे तक, आपका मेजबान तबरेज मदनी, और आज मेरा साथ दे रही है मेरी साथी हुमैरा शफी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। हुमैरा कैसी हैं आप? मैं बिल्कुल ठीक अल्हम्दुलिल्लाह, आप कैसे हैं? अल्लाह का करम है और सर्दियों का थोड़ा थोड़ा एहसास है। हाँ तो थोड़ा बहुत तो है, हाँ, लेकिन सिंस मैंने अपने आप को वार्म रखा हुआ है तो मेरे को ज्यादा ठंड नहीं लग रही। अरे वेरी नाइस, बहुत अच्छी बात है। और जी। ये मौसम में अपने आप को वार्म रखना बहुत जरूरी है और खासकर इस वक्त जो एक्सपोजर्स होते हैं तो उनका ख्याल रखना बहुत जरूरी है। बिल्कुल। घर से हम निकलते हैं, गर्म जो होता है घर का टेम्परेचर, वहां से जब बाहर आते हैं तो वहां ठंडा होता है, तो उसका थोड़ा ध्यान रखें। तो अप्रैप्टली बाहर गर्म से ठंडा या ठंडे से गर्म की तरफ ना जाए, उससे थोड़ा सा परहेज करें। बिल्कुल। हमारा एक अच्छी सी बात मेरे जहन में आज आई सुबह चलते चलते, तो मैंने सोचा मैं आपके साथ शेयर करूं। श्योर। हमारे मजहब में और हर मजहब में ये कहा जाता है कि आप नेकी करें, है ना। बिल्कुल। सड़क पर अगर पत्थर गिरा होता है, उस पत्थर को अगर आप हटा के साइड में करते हैं तो उसके लिए भी आपको अजर मिलता है, उसको नेकी मिलती है आपको। लेकिन आपने कभी ये ऑब्जर्व किया है कि बहुत सारे लोग सड़कों पे पत्थर रख देते हैं, अपनी दीवार के बिल्कुल साइड में पत्थर बिछा देते हैं। मैंने ज्यादातर तो देखा नहीं है, लेकिन रखते होंगे। मैं आपको बताता हूँ, मैंने कई जगह देखा कि लोग अपनी सड़क, जो उनके घर के साथ वाली सड़क होती है जहां से वो गुजरते हैं, तो अपनी दीवार के साथ साथ में पत्थर बिछा देते हैं, ये सोचकर कि हमारे घर की जो दीवार है वो दीवार कमजोर ना हो जाए। मतलब ये एक अजीब सी सोच है। तो उस पत्थर को रखने से जो आने जाने वालों को दिक्कतें होती हैं उसका हमें एहसास नहीं होता। अभी कुछ दिन पहले की बात है, मैं लर्जन रोड पर गुजर रहा था और जो पाछा बाग टू लर्जन का जो रास्ता है उस पर मैं गुजर रहा था, तो वहां पर मैंने थोड़ा साइड लेने की कोशिश की क्योंकि जगह कम थी, गाड़ी आ रही थी, वहां से टिप्पर आ रहा था, तो गाड़ी की वजह से आप मूव नहीं कर पाए। थोड़ा साइड में मैं हो गया। जब मैं थोड़ा साइड में हुआ तो मेरी गाड़ी लेफ्ट साइड में किसी पत्थर से टकराई और मुझे एहसास भी नहीं हुआ कि इस सड़क पे पत्थर क्यों है। फिर मैंने जब ध्यान दिया तो उसने, उस घर वाले ने अपनी पूरी दीवार के बगल में पत्थर बिछा रखे थे बड़े बड़े से, जस्ट टू कीप देयर वॉल सेफ। लेकिन ये बड़ा अजीब सा मामला है, हमें पत्थर हटाने के लिए अजर मिलता है और अगर हम राह-ए-आम पर पत्थर बिछाएं तो उसके लिए हमारे साथ क्या मामला किया जाएगा, थोड़ा सा इस पर गौर करने की जरूरत है। और इन पत्थरों की वजह से बहुत सारी दिक्कतें होती हैं, बहुत सारे एक्सीडेंट्स होते हैं। खासकर आजकल हमारे बच्चे जो हैं ट्यूशन जाते हैं स्कूटीज पर, साइकिल्स पर, तो उनको भी बड़ी दुश्वारियां होती हैं। तो अंदाजा नहीं होता कि इस जगह पर पत्थर हो सकता है। तो बराए करम अगर आपने पत्थर बिछाए हैं तो उन पत्थरों को हटा दें और सड़क पर चलने वालों के लिए रास्ता हमवार कर दें। बिल्कुल। क्योंकि राह-ए-आम को हमवार करना बहुत बड़ा अजर है कि लोगों को दिक्कत ना हो, इस चीज का थोड़ा ख्याल रखें। जी, इसके साथ साथ हमें दूसरों का भी ख्याल रखना चाहिए। बिल्कुल, हमारी वजह से किसी को भी कोई तकलीफ ना हो, किसी को कोई तकलीफ ना पहुंचे। हमारे लिए हमेशा ये कहा गया है कि हम अशरफुल मखलूकात हैं, तो अशरफुल मखलूकात का काम भी ये है कि वो दूसरों के लिए आराम की वजह बने। नाज़रीन मोहतरम, आज के इस प्रोग्राम में बहुत कुछ है, लेकिन यहाँ पर आगाज में ही एक वक्फे की गुजारिश है, तो आप कहीं जाइएगा मत। एक छोटा सा कमर्शियल ब्रेक लेते हैं, ब्रेक के उस पर प्रोग्राम को आगे बढ़ाएंगे। बने रहिए हमारे साथ। कश्मीर, एक नाम, एक एहसास, जिसकी पहचान दिखती है पश्मीना के धागों की बारीकी में, मेहमान नवाजी के जायके में, मौसीकी की कशिश में और हर घर की हर दीवार में, जो बने हैं खैबर सीमेंट से और कश्मीर के हर जर्रे की तरह दिल से। खैबर सीमेंट, दिल से बना। वेलकम बैक, देख रहे हैं आप अपना मनपसंद प्रोग्राम गुड मॉर्निंग JNK। नाज़रीन, हर सुबह जब भी आप किसी से मिलते हैं तो मुस्कुराते हुए मिलना चाहिए, क्योंकि उससे फिर पूरा दिन खूबसूरत हो जाता है। आज दिन के हवाले से आपको बताना चाहेंगे, आज दुनिया भर में इंटरनेशनल स्टूडेंट्स डे भी मनाया जा रहा है। स्टूडेंट्स हमारी कौम का मुस्तकबिल होते हैं, इसलिए हम तो हमेशा यही चाहते हैं
ہمارے جو بچے ہیں وہ زیادہ سے زیادہ اپنے کریئر پر فوکس کریں تاکہ ہماری قوم کا مستقبل روشن ہو، اچھا ہو۔ اور ناظرین، ایک اچھا اسٹوڈنٹ صرف وہ نہیں ہوتا جو پڑھائی میں اچھا ہوتا ہے، لیکن پڑھائی کے ساتھ ساتھ وہ اچھا انسان بھی بننا چاہیے جو اپنے سماج کے لیے کچھ کرے، جو لوگوں کی مدد کرنے کے لیے ہمیشہ تیار ہو۔ میں اپنی بات کروں، میں ہمیشہ اپنے آپ کو اسٹوڈنٹ ہی کنسیڈر کرتی ہوں، کیونکہ تبریز بھائی میرا یہ ماننا ہے کہ انسان ہر دن کچھ نیا سیکھ لیتا ہے۔ اور میں جب خود اسٹوڈنٹ تھی اسکول لائف میں جتنے بھی اسٹوڈنٹس ہوا کرتے تھے ان کی مدد کرتی تھی اگر وہ کسی سبجیکٹ میں ویک ہوتے تھے، ٹھیک ہے، چاہے وہ پریکٹیکلز ہو یا ڈرائنگ ہو، میں اس میں بہت اچھی تھی، تو ابھی بھی جب بھی مجھے ٹائم ملتا ہے میں کر لیتی ہوں۔ جی، بہت اچھی بات ہے۔ اور ناظرین، جیسا کہ ہمارا نے کہا کہ ہمیں ہمیشہ مدد کرتے رہنا چاہیے، اور بات وہیں آ گئی کہ ہمارے جو اسٹوڈنٹس کی بات کر رہے ہیں، تو اگر ہم لوگ اسٹوڈنٹس کی بات کریں تو اسٹوڈنٹس جو ہمارے ہیں، ہمارا نے کہا کہ انٹرنیشنل ڈے فار اسٹوڈنٹس ہے، تو وہ منانا مطلب ہم منا رہے ہیں۔ ساتھ ساتھ آج ایک بہت خاص دن بھی ہے کہ آج ورلڈ ٹریفک جو روڈ ٹریفک ایکسیڈنٹس وکٹمس ہیں ان کا دن بھی منایا جا رہا ہے۔ آپ نے ابھی دیکھا حال ہی جو ایکسیڈنٹ ہوا ٹینگپورہ بائی پاس پر، اس کی وجہ سے جو جانیں گئی، اس میں کہیں نہ کہیں نیگلیجنس کا ایک بہت بڑا پارٹ تھا، پیرنٹس کی نیگلیجنس، اس کے بعد حکام کی نیگلیجنس، اور اب جا کر حکام بھی جاگی ہے اور کہیں نہ کہیں انہوں نے اب اس چیز کو کرب کرنے کی کوشش کی ہے۔ ہمیں امید ہے کہ آنے والے دنوں میں اس طرح کے حادثات پیش نہیں آئیں گے، کیونکہ پیرنٹس بھی تھوڑا سا سیریس رہیں گے، وہ بھی بچوں کے ہاتھ گاڑی اسکوٹر نہیں دیں گے، کیونکہ وہ جب بچوں کے ہاتھ، نونہالوں کے ہاتھ یہ چیزیں دے دیتے ہیں، وہ صرف ان کی جان کو خطرے میں نہیں ڈالتے بلکہ روڈ پہ چلنے والوں کی جان بھی خطرے میں آ جاتی ہے۔ تو اس چیز کا تھوڑا سا دھیان رکھنا بنتا ہے۔ ہمارا آج موسم کے حوالے سے جانکاری آپ کے پاس ہوگی؟ جی بالکل، اور اس کے سڑک کے ساتھ ساتھ اس کے سڑکوں کا بھی حالات بتا دیں پلیز ہمارے ناظرین کو۔ ناظرین، آپ کو بتانا چاہیں گے سب سے پہلے سری نگر کے بارے میں۔ آج ہمارے یہاں موسم خشک ہی رہے گا، درجہ حرارت کی بات کی جائے تو زیادہ سے زیادہ 11 ڈگری سیلسیس اور کم سے کم -1 ڈگری سیلسیس رہنے کی توقع ہے۔ جموں میں زیادہ سے زیادہ 23، کم سے کم 11 ڈگری سیلسیس رہنے کی توقع ہے۔ شہراؤں کے حوالے سے آپ کو بتاتے چلے، آج نیشنل ہائی وے 44 پر چھوٹی اور بڑی گاڑیوں کو دونوں طرف سے چلنے کی اجازت دی گئی ہے۔ وہی ایس ایس جی روڈ آج دن کے لیے بند ہی رہے گا ڈیو ٹو سنو ایکیومولیشن، جو تازہ برفباری ہوئی ہے اس کی وجہ سے۔ وہی ناظرین، مغل روڈ پر چھوٹی اور بڑی گاڑیوں کو دونوں طرف سے چلنے کی اجازت ملی ہے۔ مزید اطلاعات کے لیے، کٹ آف ٹائمنگز کے لیے جو دیے گئے نمبرات آپ کی ٹیلی ویژن اسکرینز پر ابھی دستیاب ہے، آپ ان سے بھی رابطہ کر سکتے ہیں۔ جی بہت بہت شکریہ ان اپڈیٹس کا۔ اور ناظرین اکرم، جیسا کہ میں ابھی اپڈیٹ سے پہلے بات کر رہا تھا کہ جو یہ روڈ ایکسیڈنٹ ابھی ہوا جس میں 2 بچوں کی جان چلی گئی اور 2 زخمی ہیں، اور اللہ تعالیٰ انہیں شفا بخشے اور اس طرح کے حادثات سے ہم سب کو بچائے رکھے اور ہماری بچوں کو خاص کر ان حادثات سے بچا کر رکھے۔ اکثر ہم نے دیکھا ہے ہمارے پیرنٹس بڑے خوش ہوتے ہیں جب بہت چھوٹے سے عمر میں بچے ان کے اسکوٹر رائڈ کرتے ہیں، اسکوٹی چلاتے ہیں یا گاڑی چلانے کی کوشش کرتے ہیں، لیکن ہمیں اس کو انکریج نہیں کرنا چاہیے۔ ہمیں ہمیشہ بچوں کی ہر کوئی ڈیمانڈ پوری کرنا ضروری نہیں ہے، وہ بہت غلط بات ہے۔ جب ہم بچوں کی ہر کوئی ڈیمانڈ پوری کرتے ہیں، اسی کو پیمپرڈ چائلڈ کہتے ہیں نا۔ بالکل، ہم بچوں کی پیمپرنگ بہت غلط طریقے سے کرتے ہیں، اس کے بعد اس کے جو نتائج ہیں وہ بہت خطرناک سامنے آتے ہیں۔ اب آپ خود ہی دیکھ لیجئے، جو ابھی بچے اس روڈ ایکسیڈنٹ میں مرے ہیں، بالکل چھوٹے بچے مرے ہیں، مائنرز تھے وہ، اور وہ بہت تیز گاڑی چلا رہے تھے۔ حالانکہ اس بائی پاس پر جہاں پر وہ گاڑی ایکسیڈنٹ کا شکار ہوئی، وہاں پر جو گاڑی کھڑی تھی، ٹپر کھڑا تھا، حالانکہ اس ٹپر والے کی کوئی غلطی نہیں ہے، اس کی صرف غلطی یہ ہے کہ وہ اس سڑک پر گاڑی کھڑی کر گیا تھا۔ اگر وہ گاڑی سڑک پر کھڑی نہیں ہوتی تو شاید اتنا خطرناک حادثہ نہیں آتا۔ تو حکام سے بھی گزارش ہے، خاص کر ٹریفک ڈپارٹمنٹ سے گزارش ہے کہ تھوڑا سا ہمیں بھی ویجیلنٹ رہنا پڑے گا، تھوڑا سا ایکٹیو رہنا پڑے گا، اور ہمیں دیکھنا پڑے گا، انشور کرنا پڑے گا کہ جہاں پر پارکنگ کی گنجائش نہیں ہے اور جہاں پر حکام نے پارکنگ کو نو پارکنگ زون کریٹ کیا ہے، جس جگہ کو نو پارکنگ زون میں رکھا ہے، تو وہ نو پارکنگ زون ہی ہو، وہاں کسی بھی طرح کی کوئی بھی گاڑی پارک نہ کی جائے۔ حالانکہ اب جیسا کہ ہم 1-2 دن سے دیکھ رہے ہیں، اب حکام کافی ایکٹیو ہو گئی ہے اور ہر ایک چیز پر اب قدغن لگایا گیا ہے، چھوٹے بچوں کی اسکوٹیز کو بند کر دیا گیا ہے، گاڑیاں چلانے پہ اب دھیان دیا جا رہا ہے۔ اگر ہم نے یہ پرو ایکٹیو رہ کر یہ کوشش کی ہوتی تو شاید وہ حادثہ بچ جاتا، لیکن اب دیر آئے درست آئے، اب کوشش کریں گے کہ اس طرح کے حادثات نہ ہو،
ट्रैफिक हुकाम से गुजारिश कि इस चीज को थोड़ा सा सीरियसली ले, क्योंकि अब गुंजाइश नहीं है कि एक और खुदा न खास्ता कोई जान इस तरह से एक्सीडेंट में चली जाए। और हमारा जब भी मौका मिले तो इस पर बात किया करें, और जब भी मौका मिले इस पर इसके रिलेटेड अवेयरनेस बहुत इंपॉर्टेंट है, बहुत ही जरूरी है। और हर रोज जब हम अवेयरनेस देते हैं बातों को लेकर तो कहीं ना कोई बात असर कर जाती है। बिल्कुल। जैसा कि हमने आपसे शुरू में ही कहा कि आज का दिन जो है, आज संडे है तो आज का दिन म्यूजिकल होता है। ये म्यूजिकल स्पेशल जो है हमारा एपिसोड आपकी खिदमत में पेश किया जाता है। आज भी हमारा जो प्रोग्राम है ये म्यूजिकल है, और आज एक खास मेहमान को हमने स्टूडियो में मदऊ किया है। ये म्यूजिशियन है, इनका ताल्लुक म्यूजिक से है, एक बहुत ही बेहतरीन सिंगर है। इसके अलावा ये कैमरा चलाना भी जानती हैं, एडिटर भी है। नाम है आयशा इस्माइल वानी। आयशा, आपका बहुत बहुत इस्तकबाल स्टूडियोज में। थैंक यू सो मच। सबसे पहले मैं आप सबका बहुत बहुत थैंक्स कहना चाहूँगी, क्योंकि आप लोगों ने मुझे इनविटेशन दी, दावत दी अपने स्टूडियो में, उसके लिए बहुत बहुत शुक्रिया। नहीं, आज हमारे लिए खुशनसीबी है कि आप जैसी गुलकारा, आप जैसी टैलेंटेड फीमेल आज हमारे स्टूडियो में है, जिनके पास म्यूजिक के अलावा बहुत कुछ है शेयर करने की। इस पर भी हम बात करेंगे, लेकिन इससे पहले कि हम आपकी जाती जिंदगी के बारे में पूछें, आपके बारे में हम नाज़रीन तक इत्तलात पहुंचाएं, हम चाहेंगे कि आप इस सुबह की शुरुआत एक बहुत ही खूबसूरत से अंदाज में, अपने अंदाज में करें। जी बिल्कुल। एक सॉन्ग है कतु चुकनुंद अरे वाह, वालो माशोक में। बहुत खूब। कतु चुकनुंद वाने वालो माशोक में, कतु चुकनुंद वाने वालो माशोक में, न कोरोना जान जाने वालो माशोक में, कतु चुकनुंद वाने वालो माशोक में, वसखना यार बनी मुझे है और बनी, वसखना यार बनी मुझे है और बनी, मनोयम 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 बाग जनी वालो माशोक में, कतु चुकनुंद वाने वालो माशोक में, न कोरोना जान जाने वालो माशोक में, कतु चुकनुंद वाने वालो माशोक में। बहुत ही खूब, माशाअल्लाह। जी सुबह साने तूतः ज्यादा जुड़ित ये बात कुछ जाए कदम में गसान खूबसूरत सरूर। अगर इस नगमे की हम बात करें, कहीं ना कहीं ये नगमा हमारी रूह से जुड़ा हुआ है जी। और इसकी जो पहली कंपोजिशन है जिसको आपने यहाँ पर दोहराया, वो कंपोजिशन इतनी मीठी है, उसमें इतनी मिठास है जिसकी कोई बात नहीं। आयशा, आपसे और भी बहुत सारी बातें करनी है, आपसे बहुत सारा म्यूजिक आज सुनना है और आपकी जिंदगी के बारे में बात होनी है, लेकिन यहाँ नाज़रीन मोहतरम वक्फा एक लेते हैं, एक छोटा सा कमर्शियल ब्रेक लेंगे। ब्रेक के उस पार बात को आगे बढ़ाएंगे आज की हमारी मेहमान आयशा के साथ। कहीं जाइएगा मत। कश्मीर एक नाम, एक एहसास, जिसकी पहचान दिखती है पश्मीना के धागों की बारीकी में, मेहमान नवाजी के जायके में, मौसीकी की कशिश में और हर घर की हर दीवार में, जो बने हैं खैबर सीमेंट से और कश्मीर के हर जर्रे की तरह दिल से। खैबर सीमेंट, दिल से बना।
वेलकम बैक। देख रहे हैं आप अपना मनपसंद प्रोग्राम गुड मॉर्निंग JNK और नाज़रीन आज हमारे साथ प्रोग्राम में जुड़ी हुई है एक यंग एंड टैलेंटेड सिंगर आयशा इस्माइल वानी। अच्छा आयशा, सबसे पहले अपने बारे में बताइएगा, आप रहती कहाँ पर हैं और मौसीकी के साथ कैसे जुड़ गई, कब से शुरुआत की इसकी? जी मैं रहती हूँ 5-6 बाग श्रीनगर में। रहा सवाल म्यूजिक का, तो म्यूजिक का शौक बचपन से ही रहा है, अभी भी है। अच्छा। तो जब मैं छोटी थी तो तब से जब मैं टीवी DD कश्यप देखती थी तो मुझे अच्छा लगता था। जब मैं इनको देखती थी जो हमारे सीनियर सिंगर हैं उनको देखती थी तो मैं शो गसान कि बित गसा टीवी पे बित कर इत पे म्यूजिकस तो तिमन दोन बस लकट वारिया लकट तिमन टीवी पे दूरदर्शन शगुफे बामन प्रोग्राम तो मे शो गसान कि बित गसा अत तम सात बह वारिया लकट तिमन तम सात म्यूजिक गो मे कि बह गसा अत शगुफे बामनस मज तम पोत कोर मे गर वारिया ज्यादा इंसिस्ट फादरस दमस ना ना मे शौक बह गस दूरदर्शन मे शौक बह यमहा टीवी पे। उसके बाद पापा ने कहा कि ठीक तो बस आसान प्यारान कि बृहस्वार तो आतवार कर यी बह वुच। बृहस्वार बामन संडे शगुफे तम पत आयस बह दूरदर्शन तो कोर मे पार्टिसिपेट बच प्रोग्रामस में। इथे पे बड़े में शौक तो अक दह मिले में अख सर तिमन नाव फैरोज अहमद डार तो तिमो वुच मेन वॉइस तो दोपक इस करो अख सॉन्ग करो रिकॉर्ड अथ खतर युस शगुफे बामन तम सात बह परान 4th। अच्छा। तो तिमो वुच मेन वॉइस तो दोपक इस करो अगले ट्राई करो वुचो मे दोप मे गो पन जायस अखस खुशी तस मगर बस सोचान कि खबर मे तगया क्या नर्वस बह वारिया ज्यादा मे खबर मे तगया पाई त्योता कहें अमुक क्या अम ब्रोट मे कोर्मुत कहें कुन जाए परफॉर्म मतलब टीवी पे मे परफॉर्म कोर्मुत क्या तो इसलिए मे तमुक त्यूता एक्सपीरियंस क्या मे दोप ना बह वुच चलो करो अगले ट्राई तो तिमो वुच मेन वॉइस तो तिमो कोर मे सॉन्ग गो रिकॉर्ड चोल वंद आ बहार सद मुबारक मे अख लाइन थोड़ा याद तो यह मे याद तत पे गई मेन शुरुआत बढ़ो मे ज्यादा शौक क्या गई मे सपोर्ट वगैरह गरकन हूँ मे सपोर्ट असल मे इवन कि मे मम्मी तमिस पान ओसमुत शौक तमिस असल वॉइस मे कोत असल वॉइस तिमन तम कोर मे वारिया ज्यादा सपोर्ट फादरन त कोर मे इवन कि बनिस फादरन यह गोडनथ दूरदर्शन बच प्रोग्रामस गोडनथ तत पे मेन शुरुआत रोजमज। सड़ा शुक्रिया तो करू अत बारस मज कत अस वो आयशा यम सात तुह गोडनिक लटे दूरदर्शन आयु शगुफे प्रोग्रामस मज तुह क्या करो परफॉर्म ये गोडनिक लट आयु गोडनिक लट गोड ना बह मे वो वनी कि शगुफे बामनस मज बह पार्टिसिपेट गोड तिमन मज गोड स्टोरीज टॉपिक कह अनान तो मे शौक तिमन दोन कशिर किताब तिमन दोन 3rd 4th मज तो तथ मज कहानी परी वरी कहानी मे तम कहानी पर्म तथ मज तम पोत मे अक विज इथे पे नात पोर्मुत या सॉन्ग ना इथे पे तथ मज कर वन कह टॉपिक वॉपिक तम पोत बड़े मे शौक मे दोप ना बह कर म्यूजिक क्या बस वुचान यम सन गुलकार बस तुद वुचान आबशार प्रोग्राम मे याद सह बस सारी प्रोग्राम वुचान पत वो मे दोप ना बह कर म्यूजिकस मज बह बड़ अत मज ये मे पे शगुफे बामनस मज वारिया सॉन्ग त उर्दू तशर तोर पत बड़े मे ज्यादा शौक मे दोप ना बस यहां कि बह गस अख गुलकारा बन कि मोन नाव त गसान सारी जान तत पे प्रोफेशनल सिंगिंग मज तम पोत गयस बह रेडियो। अच्छा। रेडियो गयस बह तत मे सॉन्ग कोर्मुत कोरल मज सॉन्ग करान मगर अक विज मिलो मे अख चांस कि मतलब सो मान खतर अख चैलेंज क्या बह लाइट सिंगर फोक छकर सो मान खतर वारिया चैलेंजिंग मुश्किल मगर मिलो रिकॉर्डिंग मिले मे दोप चलो ट्राई करो ये तगया मे क्या छकर तो रोफ सह बासो मे तिमन दोहन मे दोप ना खबर मे तगनी कहें मगर शुक्र खुदायस कुन कि तत रेडियोस मज तलहा सब तिमो राजा बिलाल सब तथ कंपोजर तो कोर मे सह छकर तो रोफ रिकॉर्ड तो सह गो वारिया प्रोन तो वन अख लाइन आस पे शायद याद अख लाइन हजरत बल के माहि रख सारे
حضرت بن کے ماہ رکھ سارے مزدر پیارے بن کبر. ماشاءاللہ بہت شکریہ. عائشہ آپ سے یہ بھی جاننا چاہیں گے، چونکہ آواز پہلے سے ہی آپ کی ماشاءاللہ خوبصورت ہے اور تھی بھی، لیکن ہمیں ہمیشہ کسی استاد کی ضرورت پڑتی ہے، گرو کی ضرورت پڑتی ہے، جو کہ پھر آواز کو اور زیادہ نرش کرتا ہے، ٹرین کرتا ہے ایک اسٹوڈنٹ کو. تو آپ کے گرو کون رہ چکے ہیں؟ میں یہ کہوں گی ان کا نام ہے دھرمیش سر، وہ جموں کے رہنے والے ہیں. ایکچولی میں کافی سال باہر رہی ہوں، تو پھر 1-1.5 سال میں جموں میں رہی، تو جو بھی تھوڑا بہت، میں یہ نہیں کہوں گی کہ 100% آتا ہے، لیکن جتنا بھی آتا ہے وہ میں نے انہی سے سیکھا ہے. اور جو یہاں میرے استاد ہے وہ ہے لطیف جان، جنہوں نے مجھے ریکارڈنگ کا کیسے ریکارڈ کرتے ہیں، کیسے گاتے ہیں، کچھ چیزیں انہوں نے مجھے ایسے سکھائی ہے، اور ایون کہ ابھی بھی سکھاتے ہیں. تو دھرمیش سر اور لطیف جان میرے گرو رہے ہیں اور ابھی بھی ہے. ییٚمہِ ساتہٕ تۄہہِ گۄڈنیُک یہِ تۄہہِ ووٚنوٕ چیلینج اوس میٛانہِ خٲطرٕ یہِ چھکٕر رِکارڈ کَرٕنۍ ریڈیوَس منٛز، تَمہِ ساتہٕ اوسا وۄستاد کانٛہہ کِنہٕ تَمہِ ساتہٕ اوسُس بہٕ پانَے گٮ۪وان؟ تَمہِ ساتہٕ اوس نہٕ مےٚ وۄستاد کٕہٕنۍ. ٲسٕس بہٕ سارنٕے نِش یِم اَسہِ سٲنۍ یِم بٔڑۍ کلاکار چھِ، سٲنۍ گروٗ چھِ ییٚتِکۍ، تہٕ بہٕ ٲسٕس تِہُنٛد گلوکار ییٚمہِ سُنٛد تُہۍ زیادٕ گٮ۪وُن ٲسِو پسنٛد کران بوزُن، اِنسپایر ٲسِو گٔمٕتۍ زیادٕ تر؟ یہ چھُ تھوڑا مُشکِل پہمتھ، کیازِ أکۍ سُنٛد ناو وَنُن چھُ تھوڑا مُشکِلٕے. ییٚتہِ چھِ ماشاءاللہ اکھ أکۍ سٕنٛدِ کھۄتہٕ اکھ گٮ۪وان، تہٕ اسلیے ہٮ۪کہٕ نہٕ بہٕ أکۍ سُنٛد ناو ؤنِتھ کینٛہہ. تہٕ بہٕ ٲسٕس لگ بگ ٲسٕس بہٕ سارنٕے ہُنٛد بوزان، راج بیگم، نسیٖم اختر، یِم تہِ سٲنۍ وٕنکٮ۪س تہِ چھِ تِہُنٛد چھَس بہٕ سارنٕے ہُنٛد بوزان. اچھا تُہۍ چھِو کتھ کران کہِ ییٚمہِ ساتہٕ تُہۍ ریڈیو یہِ چھکٕر رِکارڈ کٔروٕ تَمہِ ساتہٕ اوس نہٕ تۄہہِ؟ تَمہِ ساتہٕ اوس نہٕ مےٚ کٕہٕنۍ. مےٚ اوس تَمہِ ساتہٕ واریاہ زیادٕ، کیازِ سُہ اوس میانہِ خٲطرٕ اکھ چیلینجِنگ موٗمینٹ، کیازِ مےٚ اوس نہٕ کوٚرمُت چھکٕر روٚف اوس نہٕ مےٚ کوٚرمُت کِہینۍ. اِوٕن کہِ تَتھ پٮ۪ٹھ چھُ سرن تہِ ووٚنمُت طلحہ صٲبس کہِ بہٕ وٕچھِ اگر أمِس توٚگ یہِ تہٕ تیٚلہِ کرو، اگر نہٕ توٚگ تیٚلہِ کرو نہٕ کینٛہہ. مےٚ گوٚو تھوڑا ٹینشن پننہِ جایہِ، مےٚ دوٚپ خبر یِمو ووٚن کہِ أمِس تگہِ نہ تگہِ، یہِ کرِ نہٕ مےٚ کِہینۍ نہٕ. مگر ہُپٲرۍ اوس شوق تہِ کہِ نہ مےٚ گوٚژھ تگُن یہِ، بہٕ گٔژھٕس کرٕنۍ یہِ. مگر چلو تتھ منٛز روٗد مےٚ تہٕ کوٚر مےٚ سُہ رِکارڈ، تہٕ سُہ چھُ وٕنکٮ۪س تہِ چھُ تتھ فرمٲیش یِوان، تہٕ وٕنکٮ۪س تہِ چھُ سُہ چلان. بہت خوٗب. تۄہہِ کٔرٕو فرمٲیشہِ ہٕنٛز کتھ، تیٚلہِ چھِ سانہِ طرفہٕ تہِ اکھ فرمٲیش. نیکسٹ کیٛاہ بوزنٲیِو تُہۍ اَسہِ؟ سانگ چھِ چل ہمارو شے. ارے واہ ناظرین محترم، اب ہم سنیں گے یہ اگلا ان کا نذرانہ چل ہمارا روشے روشے، اور اس میں ساتھ دے رہے ہیں عائشہ کے ساتھ ان کے ساتھی ہیں، ان کا نام ہے ساحل، محمد ساحل. محمد ساحل ہارمونیم پر ساتھ دے رہے ہیں عائشہ کا. تو ہم گزارش کریں گے دونوں سے کہ آپ اگلی پیشکش پیش کریں. چل ہمارا روشے روشے روشے
سٹھا سٹھا شکریہ سٹھا سٹھا شکریہ تۄہہِ کوٚروٕ ذِکر کہِ تۄہہِ اوس دھرمیش سر ہیٚچھناوان تہٕ بیٚیہِ اوس تۄہہِ لطیف جان صٲب ہیٚچھناوان حالانکہِ تۄہہِ ووٚنوٕ لطیف جان صٲبن ہیٚچھناوُن تہٕ رِکاڈِنٛگ ہٕنٛدۍ کینٛہہ تِم ٹِٹ بِٹس ییٚمہِ سۭتۍ رِکاڈِنٛگ یِوان چھِ کرنہٕ دھرمیش سرس نِش کیٛاہ ہیٚچھوٕ تۄہہِ ووکلز ہا کِنہٕ کانٛہہ اِنسٹرومینٹ یا بیٚیہِ کینٛہہ؟ تمن نش ہیٚچھ مےٚ ووکل ہارمونیم تہِ چھُ مےٚ تھوڑا بہت تگان زیادٕ نہٕ کینٛہہ تھوڑا بہت چھُ مےٚ تگان تہٕ ییٖتِس ٹایمس مےٚ تتہِ ٹایم اوس تہٕ ییٖژاہ ہن مےٚ ہیٚچھ تہٕ تیوٗتاہ ہیوٚچھ مےٚ تِمن نِش کہِ بہٕ ہٮ۪کہٕ پانس تھوڑا بہت پننہِ خٲطرٕ ہٮ۪کہٕ بہٕ بجٲوِتھ تہٕ تیٖژاہ ہن ہیٚچھ مےٚ تِمن نِش. اچھا عائشہ مےٚ بوٗز کہِ تۄہہِ چھُو پنُن میوٗزک سٹوڈیو تہِ کھوٗلمُت یہِ ؤنۍتو تۄہہِ کِتھ کٔنۍ آوُ خیال پنُن میوٗزک سٹوڈیو کھولُن اتھ پٔتۍ کِنۍ کیٛاہ وجوٗہات ٲسۍ بیٚیہِ کیٛاہ تُہۍ چھُو پنٕنۍ سٲری سانگٕز وغیرہ تٔتنٕے رِکاڈ کران؟ سٹوڈیو شو گوٚو مےٚ ییٚلہِ بہٕ ادر سٹوڈیوَن منٛز ٲسٕس گژھان رِکاڈِنٛگ کرنہِ تہٕ یہِ چھِ واریاہ ٹایم برونٛٹھٕچ کتھ چھِ یہِ تہٕ تِمن دۄہن اوس گژھان نٔروس نِش گژھان کیٛازِ واریاہ لٹہِ چھُ مےٚ گوٚمُت ییٚمہِ ساتہٕ بہٕ سٹوڈیو ٲسٕس گژھان رِکاڈِنٛگ کرنہِ تہٕ تھوڑا اوس ٹینشن روزان کہِ مےٚ گوٚژھ نہٕ ییٚتٮ۪ن غلط گژھُن کہیٖنۍ نہٕ مگر یہِ اوس نہٕ مےٚ ذہنس منٛز کینٛہہ کہِ رِکاڈِنٛگ انجیٖنر بنہٕ بہٕ یہِ اوس نہٕ مےٚ ذہنس منٛز کینٛہہ 5-6 ؤری برونٛٹھ گوٚو مےٚ دوٚپ نہ بہٕ کرٕ رِکاڈِنٛگ بہٕ کرٕ ٹراے بہٕ وٕچھِ مےٚ تگیٛاہ رِکاڈِنٛگ کرٕنۍ بہٕ ہٮ۪کہٕ پتہٕ پانس سانگ رِکاڈ کٔرِتھ گوٚو مےٚ بڑیو مےٚ شوق مےٚ دوٚپ نہ بہٕ کرٕ گٔیس بہٕ ییٚتہِ واریاہن جاین ییٚتہِ چھُنہٕ گژھان یہِ چھُنہٕ ییٚتہِ یہِ کورس گژھان کینٛہہ گٔیس بہٕ نٮ۪بر اوس مےٚ فرینڈ اکھ تِمن سۭتۍ چھُ اسہِ گرولی چھِ اسہِ تِمن سۭتۍ تہٕ سُہ چھُ پانہٕ کران رِکاڈِنٛگ تہٕ تٔمِس سۭتۍ کٔر مےٚ کتھ دوٚپمس مےٚ چھُ یِتھ کٔنۍ شوق تہٕ بہٕ کرٕ رِکاڈِنٛگ پانے بہٕ ہیٚچھِ رِکاڈِنٛگ دوٚپُن کینٛہہ چھُنہٕ تمہِ پوٚتُس گٔیس بہٕ تور تہٕ ہیوٚچھ مےٚ رِکاڈِنٛگ کرٕنۍ ییٚلہِ بہٕ پتہٕ تورٕ واپس آیس تہٕ کوٚر مےٚ سٹوڈیو اوس لطیف جانُن سٹوڈیو اوس تہٕ گٔیس بہٕ تور تہٕ ووٚن مےٚ تٔمِس کہِ بہٕ کرٕ پانے مگر مےٚ چھُنہٕ ونُن کہیٖنۍ نہٕ مےٚ ہٲیزِ نہٕ تیٖتِس کالس کہیٖنۍ نہٕ بہٕ وٕچھِ مےٚ تگیٛاہ پانہٕ کوٚر مےٚ اِتھے پٲٹھی ٹراے تہٕ کٔرۍ مےٚ کینٛہہ سانگ گۄڈنِکۍ تِمن گوٚو تھوڑا بہت چھِ گژھٲنی اورٕ یورٕ چھِ گژھان گوٚو تِمن تہٕ مےٚ دوٚپ نہ یِمن چیٖزن پٮ۪ٹھ چھِ کٲم کرٕنۍ کیٛازِ یِم گژھن ضروٗری پتہ پاے گژھن آسٕنۍ کیٛازِ یٖتِس کالس نہٕ تِم چیٖز پتہ آسن تہٕ رِکاڈِنٛگ ہٮ۪کہٕ نہٕ بہٕ کٔرِتھ کہیٖنۍ نہٕ وارٕ وارٕ کوٚر مےٚ کنٹِنیوٗ اتھ سۭتۍ بہٕ ٲسٕس دۄہ رات ٲسٕس بہٕ آسان أتھۍ سۭتی تہٕ آز گٔے وۄنۍ ماشاء اللہ 5 ؤری گٔے وۄنۍ تہٕ وۄنۍ چھس بہٕ اصل پٲٹھۍ ہٮ۪کان رِکاڈِنٛگ کٔرِتھ تہٕ بڑیو مےٚ پتہٕ شوق تہٕ وٕنکیٚس چھس بہٕ باقین سِنگرن تہِ کران رِکاڈِنٛگ تتٮ۪ن تہٕ پوٚتُس گوٚو مےٚ شوق کیمرہُک اوس مےٚ تھوڑا گۄڈٕ پٮ۪ٹھٕے اوس مےٚ کیمراہس کُن زیٖر بہٕ ٲسٕس دپان نہ بہٕ تہِ کرٕ مےٚ اوس شوق کہِ بہٕ کرٕ کیمرا تہِ کرٕ بہٕ پانے اوس پیوان بیٚیِس نفرس پیارُن پوٚتُس ویٖڈیووس مےٚ دوٚپ چھُنہٕ آسان لگہِ بہٕ وٕچھِ بہٕ کرٕ کوٗشش پانہٕ تہِ بہٕ کرٕ ٹراے بہٕ وٕچھِ ویٖڈیو کوٚر مےٚ کیمرہُک تہِ مےٚ دوٚپ نہ بہٕ کرٕ کیمرا تہِ سُہ کوٚر مےٚ پانے پتہٕ ہیوٚچھ تہِ مےٚ تھوڑا بیٚکِس نِش تہٕ مگر پانہٕ کوٚر مےٚ گۄڈنٮ۪تھ تھوڑا مےٚ دوٚپ یُس امہِ اوٚتن اوس یِوان تٔمِس ووٚن مےٚ تھوڑا بہت ہاو مےٚ کیٛازِ مےٚ چھُ پیوان پیارُن ییٖتِس کالس یور تام واتکھ ژٕ تیٖتِس کالس ہٮ۪کہٕ بہٕ کٔرِتھ پانہٕ تہٕ کوٚر مےٚ کیمرا تہِ پتہٕ پانے تہٕ وۄنۍ چھس بہٕ کیمرا تہِ کران پانے تہٕ ایڈِٹ تہِ گوٚو مےٚ یِتھُے اکھ مسلہٕ مےٚ اوس پیوان اگر کٲنٛسہِ کسٹمرس اوس آسان تھوٚمُت آزٕ ڈیٹ تہٕ مےٚ اوس تٔمِس گژھان اپُز اوس گژھان پگہہ کٲلۍکٮ۪تھ کیٛازِ سۄ ٲس نہٕ مےٚ گژھان سۄ ٲس مےٚ تھوڑا مُشکِل پانسٕے گژھان کہِ نہ اپُز وَنُن چھُ دۄہے دۄہے چھُ گژھان یہِ مُشکِل مےٚ دوٚپ وۄنۍ کوٚر مےٚ رِکاڈِنٛگ تہِ ہیٚچھ مےٚ وۄنۍ کوٚر مےٚ کیمرا تہِ مگر یہِ ایڈِٹِنٛگ تگہِ نہٕ مےٚ ایڈِٹر ہٮ۪کہٕ نہٕ بہٕ بٔنِتھ کہیٖنۍ کیٛازِ گوٚو وۄنۍ یوٗتاہ گوٚو کمالٕے یہِ میون تہٕ ایڈِٹ چھُ مےٚ باسان تھوڑا مُشکِلٕے وۄنۍ اوس ایڈِٹ یُتھُے کران ٲسۍ تہٕ یُس اسہِ بیٛاکھ نفر اوس ایڈِٹ کران بہٕ ٲسٕس تٔمِس وٕچھان مےٚ دوٚپ یہِ چھُ واریاہ زیادٕ ٹف یہِ ہیٚکہِ نہٕ مےٚ ہُتھ کوٚر مےٚ کینٛہہ مگر یتھ چھُنہٕ یہِ سوالٕے یہِ ہٮ۪کہٕ بہٕ کٔرِتھ مگر اکہِ لٹہِ کوٚر مےٚ اِتھے کٔٹھی آو نہٕ اسہِ اوس نہٕ تتہِ کٕہٕنۍ مےٚ اوس سانگ ٲسۍ بنٲوِتھ مےٚ کوٚر مےٚ دوٚپ ٹراے کرٕ بہٕ وٕچھِ مےٚ تگیٛاہ یہِ سانگ بناوُن تگیٛاہ مےٚ یہِ چھس بہٕ اِتھے پٲٹھی کران چھُنہٕ مےٚ تھوڑا یہِ سمجھ یِوان کہیٖنۍ اتھ چھِ واریاہ چیٖز کینٛہہ چھِ آسان واریاہ چیٖز چھِ اتھ تھوڑا ٹف آمُت سُہ اوس مےٚ تھوڑا گژھان دٮ۪ماغ نٮ۪برٕے اوس سُہ اوس نہٕ مےٚ سمجھ یِوان کہیٖنۍ نہٕ بہٕ کِتھ پٲٹھۍ کرٕ یہِ تہٕ کوٚر مےٚ تمہِ دۄہ اِتھے پٲٹھی خبر کیٛاہ کوٚر مےٚ تہٕ کوٚر مےٚ اکھ یُس مےٚ وۄنۍ مٲلِک چھُ تہٕ تٔمِس ووٚن مےٚ وۄنۍ یِتھُے تِم آے شامس تہٕ مےٚ ووٚن تِمن تُہۍ دِیِو یتھ نظر سانگس یہِ چھا گوٚمُت ٹھیٖک کِنہٕ نہ وۄنۍ یِتھُے تِمو سانگ وٕچھ تِمو ترٛوو اورٕ اَسُن
مےٚ دوٚپ شاید چھُ مےٚ کیٛاہ تام مِسٹیک گوٚمُت غلط چھُ گوٚمُت تہٕ یہِ چھُنہٕ صحیح گوٚمُت کینٛہہ تَمہِ پوٚتُس مےٚ اِوٕن کہِ وُنیُک تام تہِ چھُنہٕ تِم مےٚ بٕتھِ کَنۍ تعٲریٖف کران تِم چھِ پٔتۍ کِنۍ وَنان مےٚ برونٛٹھ کَنۍ چھِنہٕ وَنان کینٛہہ فاینٔلی بَنیو سُہ سانگ تہٕ دوٚپُن نہ یہِ چھُ واریاہ اَصٕل ژٕ کر بیٚیہِ محنت بیٚیہِ کر ژٕ پَتہٕ کوٚر مےٚ سُہ سانگ ایڈِٹ تہِ پانے تہٕ سُہ کوٚر مےٚ سُہ اوس چھُ لٔڑکہٕ اکھ چھُ تٔمِس چھُ سُہ چھُ لایٹس سۭتۍ تہِ کران تہٕ زیادٕ چھُ سُہ فوکس سۭتی کران کوٚر مےٚ سُہ سانگ تہٕ تٔمِس چلیو تہِ سُہ سانگ اَصٕل پَتہٕ ووٚن مےٚ مٲلکَن دوٚپُن کِنہٕ چلو وۄنۍ مۄکلے وۄنۍ گٔے سٲنۍ کٲم گٔے وۄنۍ چھُٹی سٲنۍ تہِ ایڈِٹر سٕنٛد تہِ وۄنۍ سنبھال ژٕ سورُے یہِ پانے تہٕ تَتہِ پٮ۪ٹھ کوٚر مےٚ پَتہٕ تَتہِ پٮ۪ٹھ وُنیُک تام چھَس بہٕ کران سانگ پانے وۄنۍ چھَس بہٕ ایڈِٹ تہِ کران پانے. ماشاء اللہ سٮ۪ٹھاہ شُکریہ. ناظریٖن محترم سانہِ کٔشیٖرِ منٛز سانہِ وادی منٛز چھُنہٕ ٹیلنٹٕچ کمی کٕہٕنۍ ٹیلنٹ چھُ واریاہ صرف چھُ موقعہٕ دِنٕچ ضروٗرت یِتھ پٲٹھۍ عایشاہس موقعہٕ دِتُکھ کہِ گۄڈٕ کوٚر أمۍ رِکاڈِنٛگ تَمہِ پَتہٕ کوٚر أمۍ رِکاڈ کرنہٕ پَتہٕ کیمرا تہِ تَمہِ پَتہٕ کوٚرُن ایڈِٹ تہِ وۄنۍ چھِ آز یہِ فُل فلیجڈ اکھ ایڈِٹر کیمرا مین کیمرا ووٗمن رادر تہٕ سۭتی سۭتی اکھ سِنگر تہِ. عایشہ سۭتۍ بوزو بیٚیہِ تہِ مزیٖد بٲتھ بیٚیہِ زانو یِہٕنٛز زندگی مُتعلِق مگر ییٚتٮ۪ن رُکو اَکہِ کمرشل بریک خٲطرٕ وقفہٕ پتہٕ پکناوو سلسلہٕ برونٛہہ اَسہِ سۭتۍ روٗزِو. کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے. خیبر سیمنٹ دل سے بنا. ایک بار پھر سے خیر مقدم کرتے ہیں آپ سبھی کا پروگرام گڈ مارننگ جے اینڈ کے میں. ناظرین آج ہمارے ساتھ پروگرام میں موجود ہے عائشہ اسماعیل وانی ہو از اے سنگر. ان سے اور بھی باتیں کریں گے اور بھی گانے سنیں گے لیکن فی الحال پہنچاتے ہیں آپ تک اخبارات کی سرخیاں. سب سے پہلے پڑھتے ہیں اردو روزنامے سے خبر. وزیر اعلیٰ عمر عبداللہ کا دورہ نئی دہلی جموں و کشمیر کے حوالے سے اہمیت کا حامل. جی میرے ہاتھ میں ایک اردو روزنامہ اور خبر کچھ اس طرح سے کہ جموں و کشمیر میں پنچایتی و بلدیاتی انتخابات جلد ہوں گے. کسانوں کو بااختیار بنانا اور نوجوانوں کو ترقی کے مساوی موقع فراہم کرنا میرا مشن. لیفٹنٹ گورنر. جی اگلی سرخی انگریزی روزنامے سے سنو وی ویلکم مارکس ونٹرز ارائیول ان کشمیر. سونمرگ گلمرگ ہائی ریچز ڈان اے وائٹ بلینکٹ پلینز گیٹ اے رینی پریلیوڈ. جی میرے ہاتھ میں ایک اردو روزنامہ اور اس کی خبر بڑی ہی ہلا دینے والی. لکھتا ہے اخبار کہ جموں و کشمیر غیر شادی شدہ نوجوانوں کی تعداد میں سرفہرست. بغیر شادی شدہ مردوں کی شرح 34% اور خواتین کی شرح 29% درج. یہ الارمنگ ہے. جی بالکل. اگلی سرخی اردو روزنامے سے سوشل میڈیا کو ہر طرح سے اخلاقی بنانے کے لیے ہموار کرنا ناگزیر. جوائنٹ ڈائریکٹر انفارمیشن. جی جی تو یہ جوائنٹ ڈائریکٹر انفارمیشن بائی دا وے اسلم چودھری صاحب ہیں. بہت ہی اچھے انسان ہیں. جی بہت ان کا بھی انٹرویو کیا ہم نے حال ہی میں. یہ بہت اچھے انسان ہیں. میں نے انٹرویو دیکھا تھا. بہت ہی سیدھے سارے انسان ہیں اور بہت ہی قابل انسان. بہت ہمبل. خیر آگے بڑھتے ہیں. اگلا اخبار میرے ہاتھ میں اور اس کی خبر کچھ اس طرح. اب شہریوں میں نہیں بلکہ دہشت گردوں میں عدم تحفظ کا احساس. وزیر اعظم نریندر مودی. جی جی میرے پاس ہے آخری انگریزی روزنامہ. اس پہ ایک خبر شائع ہوئی ہے. آؤٹ ڈیٹڈ اینڈ ہیک میڈ پیسنجر وہیکلز پوز گریو تھریٹ ٹو سیفٹی اینڈ سیکورٹی آف کمیوٹرز. سو ماڈرنائزیشن آف ٹرانسپورٹ سسٹم کوائٹ نیسیسری ان کشمیر. جی میرے ہاتھ میں آخری انگریزی روزنامہ اور اس کی خبر کچھ اس طرح کہ بی جے پی یوزنگ آرٹیکل 370 ٹو ویکن کانگریس ون مہاراشٹر جھارکھنڈ پولز. فاروق عبداللہ says those dreaming of JNK's independence and never of ground realities. تو اس طرح سے آج کے یہ اخبارات کی سرخیاں ہوئی مکمل اور ہم بات کر رہے ہیں آج کے ہمارے خاص مہمان سے. جی ہاں آج کے خاص مہمان ہمارے اسٹوڈیو میں تشریف فرما ہے. نام ہے عائشہ اسماعیل. عائشہ اسماعیل ایک سنگر ہے, ایک کیمرہ وومن ہے, ایک ایڈیٹر ہے, ایک ریکارڈنگ انجینئر ہے. ان سے ہم بات کر رہے ہیں. عائشہ اب کیا سنائیں گی آپ؟ ہن ہن چھملول. ارے واہ شروع کریں. زلجنا سا
छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे मोई मोई छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे मोई मोई छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे हम छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे लाल गो बाग मजनीरी पोषला गस्तंदले तंदले लाल गो बाग मजनीरी पोषला गस्तंदले तंदले कहना मंग से ये ना फिरे जलछिन्न सांबरे सुंदरे कहना मंग से ये ना फिरे जलछिन्न सांबरे सुंदरे हम छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे तेरे निजी बांधते थमदारी गम जिगर पार पार करे तेरे निजी बांधते थमदारी गम जिगर पार पार करे छोकलत छसे कते हकवती जलछिन्न सांबरे सुंदरे हम छमलोले जाने बरे जलछिन्न सांबरे सुंदरे ओ जलछिन्न सांबरे सुंदरे ओ जलछिन्न सांबरे सुंदरे माशाल्लाह, बहुत जबरदस्त खूबसूरत जबरदस्त जी आयशा तुम वोनवो कि तुम गेवो अख बत रेडियोस मज ये पे तुम पन्ने जिंदगी हुंद आगाज कोरमु तम पत मिला जह मौका रेडियोस मज रिकॉर्डिंगन हुंद या तम पत मिला जह मौका कि तुम करियो ऑडिशन पास तम पत मिलियोमुत वनिक तान इवन करान कि ऑडिशन कोरमुत 2018 अच्छा तो वनकस वनकस परफॉर्म अगर वनकस बुकिंग मिलान तो वनकस करान तो मगर वन यसान कि वन गस बे ज्यादा रिकॉर्डिंग मिलन अच्छा आयशा अम अलाव छो तुम कशीर नेबर ते लाइव कॉन्सर्ट इवेंट्स वगैरह तिमन मंज पार्टिसिपेट करान अस वन तो लोकन हुंद क्या रेस्पॉन्स छ तेत मिलान बे क्या तु छु खास तौर पे सिर्फ कशीर जबान मंज गवान या उर्दू मंज या बे कुन जबान मंज ते का गेवित वनिक तान ये मैं परफॉर्म कोरमुत मिनिस्ट्री हुंद प्रोग्राम गसान यम जन प्रथ वरी गसान सह पूरे वरियस आसान चलान कि हर कुन अलग अलग स्टेटन मज येतन ते बह गमस हर कुन स्टेटस में येतन ते परफॉर्म कोरमुत ततन मे पन पन कशर कल्चर सही प्रमोट कोरमुत तम अलाव मिलियोमुत डोगरी तो पहाड़ी ते मे कोरमुत ज्यादा वन बह कह कि मतलब सह मिलो अख चांसा तो सह मे थोड़ा बहुत कोरमुत मगर ज्यादा कोरमुत कश्मीरी पन कशर कल्चर सू मे ज्यादा डोगरी वगैरह सह कित कित हेचो तय डोगरी यम अस बे ग्रुप कशर ग्रुप ते डोगरी ग्रुप ते इवन कि तत सारनी स्टेटन हिंद ग्रुप आसान इकट्ठे मिलान तो सारनी हुंद यिथ सोन कल्चर पन कश्मीरी ट्रेडिशनल रूप तो तम पन करान तो तम सत वुचान कि तिहुंद कल्चर क्या तो तिमन वुचित ओबियसली जम्मू कश्मीर अकोई तो
پتہٕ ٲس اَسہِ سۭتۍ یِم اَسہِ سِنگر ٲس آسان تہٕ تِمن نِش ہیوٚچھ مےٚ تھوڑا بہت ڈوگری تہٕ وٕنکٮ۪س چھُنہٕ مےٚ آز تیوٗتاہ سُہ یاد کینٛہہ تہٕ مگر تَنہٕ تہِ گوٚو واریاہ ٹایم لگ بگ مگر کوٚرمُت چھُ مےٚ کینٛہہ لَٹہِ چھُ مےٚ کوٚرمُت ڈوگری تہٕ پہاڑی چھُ مےٚ کوٚرمُت اچھا تۄہہِ باسیو اتھ سفرس منٛز پننہِ زندگی ہٕنٛدِس سفرس منٛز زانٛہہ کہِ مےٚ پزِ وۄنۍ بیٚیہِ کانٛہہ وۄستاد ژھانڈُن کیازِکہِ وۄنۍ چھُنہٕ درمیش سرس نِش ہیٚچھنُک موقعہٕ مِلان کینٛہہ یا لطیف جان صٲبس نِش چھُنہٕ ہٮ۪کان زیادٕ موقعہٕ مِلِتھ تمہِ پتہٕ ژھونوا تۄہہِ بیٚیہِ کانٛہہ وۄستاد کِنہٕ پتہٕ کوٚروٕ پانے پنُن مےٚ ووٚن کہِ بہٕ چھَس وٕنکٮ۪س سٹوڈیوس منٛز چھِ ٹایم مِلان ٹایم چھُنہٕ تیوٗتاہ آسان کینٛہہ تہٕ مگر یِم مےٚ لطیف صٲب چھِ لطیف جان چھِ تِم چھِ مےٚ نِش یِوان بہٕ چھَس تِمن نِش وٕنکٮ۪س تہِ گژھان تہٕ اسلیے چھُ مےٚ سُہ کنٹِنیوٗ ہُپٲرۍ اگر بہٕ پنٕنۍ کٲم تہِ چھَس کران تہٕ مگر یپٲرۍ چھِ مےٚ تِم تہِ ہیٚچھناوان سُہ چھُ مےٚ کنٹِنیوٗ ریاض چھُو کران ریاض چھَس کران بہٕ چھَس تِمنٕے سۭتۍ ریاض کران صبحٲے ہٮ۪کہٕ نہٕ بہٕ ؤنِتھ کینٛہہ کیازِ یِتھُے سٹوڈیو أسۍ یِوان چھِ یا چھُ تِم منٛزٕ کیازِ سٹوڈیوَن منٛز چھِ آسان رِکاڈِنٛگ بُکِنٛگ چھِ آسان سٹوڈیو چھِ بُک آسان تہٕ اسلیے چھُنہٕ کُنہِ ساتہٕ چھُنہٕ اَکہِ بَجہِ برونٛہہ ٹایم مِلان کینٛہہ کُنہِ ساتہٕ چھُنہٕ اَکہِ بَجہِ پتھ کُن مِلان ٹایم تہٕ مگر ییٚمہِ ساتہٕ تہِ ٹایم مِلان چھُ تہٕ تِمن سۭتۍ چھَس بہٕ کران زانٛہہ اوسا تۄہہِ شوق کہِ بہٕ گٮ۪وٕ ہا فلٲنۍ سِنگرس سۭتۍ ڈُیٹ سانگ فِستٲنۍ سِنگرس سۭتۍ گٮ۪وٕ ہا بہٕ تہِ کرٕ ہا ڈُیٹ سانگس منٛز پاٹِسِپیٹ یُتھ اوسا زانٛہہ شوقا کہِ أمِس سۭتۍ گٮ۪وٕ ہا بہٕ تہِ بِلکُل کٔمِس سِنگرس سۭتۍ اوس شوق ییٚتہِ چھُ واریاہ سِنگر لوکل یِم اَسہِ پنٕنۍ سِنگر چھِ یِمن سۭتۍ پتہٕ تۄہہِ موقعہٕ میوٗل گٮ۪ونُک کٔمِس سۭتۍ میوٗل رِکاڈِنٛگ ہٮ۪کہٕ نہٕ بہٕ لایِو چھُنہٕ کیازِ رِکاڈ چھُنہٕ کوٚرمُت سانگ ڈیوٹ کینٛہہ البتہ یِم تہِ کانسٲٹ گژھان چھِ چاہے کلچر اکیڈمی چھِ گژھان یا دوٗر درشنُک چھِ گژھان یا ریڈیو چھِ گژھان کانسٲٹ چھِ گژھان تہٕ تِمن منٛز چھِ مےٚ سارنٕے سۭتۍ یتھ منٛز وحیٖد صٲب چھِ مُنیٖر صٲب چھِ اعجاز سر چھِ یِم تہِ اَسہِ سٲنۍ چھِ سیٖنیر تہٕ تِمن سۭتۍ چھِ أسۍ اِوٕن کہِ اوترٕ کینٛہہ ٹایم برونٛٹھ گوٚو ششرنٛگ تہٕ تتھ منٛز تہِ کوٚر اَسہِ پاٹِسِپیٹ تِمن سۭتۍ چھِ مےٚ سارنٕے سۭتۍ تہٕ مگر رِکاڈِنٛگ یُس چھُ ڈِوِٹ سانگ ہُتھ کٲٹھۍ کرُن تہٕ سُہ مِلیو نہٕ مےٚ وُنہِ موقعہٕ کینٛہہ البتہ یِم أسۍ لایِو کانسٲٹ پٔرفارم چھِ کران تہٕ تِمن سۭتۍ چھُ تُہۍ چھُوا موقعہٕ ژھانڈان کہِ رِکاڈِنٛگ گژھِ ہا اکھ آسٕنۍ بِلکُل اچھا سِنگر بننس منٛز کوٗتاہ رول روٗز دوٗردرشنُک تِکیازِ تۄہہِ ووٚنوٕ تۄہہِ چھُ واریاہن شوون منٛز ایز این اینکر تہِ کٲم کٔرمٕژ یا بامُک ذِکر تہِ کوٚروٕ تۄہہِ بِلکُل کیاہ چھُ باسان تۄہہِ أمۍ کۭژاہ مدد کٔر واریاہ زیادٕ کیازِ یہِ چھُ اکھ سُہ دوٗردرشن پلیٹ فارم ییٚتہِ پٮ۪ٹھ سٲری آرٹِسٹ چھِ نیران یہِ چھُ امیُک چھُ اکھ اہم رول بوٚڑ رول چھُ اکھ میانہِ خٲطرٕ کینٛہہ اِوٕن کہِ یِم تہِ سٲنۍ آرٹِسٹ چھِ تِمن خٲطرٕ چھُ یہِ بوٚڑ اکھ پلیٹ فارم تہٕ بہٕ چھَس یژھان کہِ یِم بیٚیہِ تہِ فنکار چھِ یِم نہٕ آمٕتۍ چھِ یِمن شوق چھِ کہِ تِمن تہِ گوٚژھ چانس مِلُن تِم تہِ گژھن تِمن تہِ گوٚژھ یِتھ پٲٹھۍ اَسہِ ییٚتہِ پٮ۪ٹھ شُروعات کٔر پلیٹ فارم مِلیو تِمن تہِ گوٚژھ مِلُن شُکریہ اچھا تۄہہِ سۭتۍ روزِ کتھن ہُنٛد سلسلہٕ جٲری أسۍ بوزو بیٚیہِ تہِ کینٛہہ بٲتھ تۄہہِ نِش مگر ییٚتٮ۪ن چھُ وقت ووتمُت اکہِ کمرشل بریک ہُنٛد ناظرین محترم ہم رکتے ہیں کمرشل بریک کے لیے بریک کے اس پار بات کو آگے بڑھائیں گے کہیں جائیے گا مت کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا ایک بار پھر سے خیر مقدم کرتے ہیں آپ سبھی کا پروگرام گڈ مارننگ جے اینڈ کے میں اور ناظرین ابھی وقت ہوا چاہتا ہے ایک زبردست سے سیگمنٹ گڈ مارننگ روزگار کا جس میں ہم آپ تک اہم اطلاعات روزگار کے حوالے سے پہنچاتے ہیں پیش کرنے جا رہے ہیں سلیم اعجاز کپرا صاحب چلے پہلے دیکھتے ہیں آپ اور ہم مل کر یہ سیگمنٹ اس کے بعد آج کے مہمان سے گفتگو کا سلسلہ جاری رکھیں گے ناظرین مکرم صبح خیر روزگار کے متلاشی افراد کے لیے روزگار سے متعلق چند اطلاعات لے کر ہم آپ کی خدمت میں حاضر اور میں ہوں سلیم اعجاز کپرا آئیے آج کے گڈ مارننگ روزگار کا آغاز کرتے ہیں جے کے پی ایس سی کی اس نوٹیفیکیشن سے ناظرین جموں اینڈ کشمیر پبلک سروس کمیشن جموں جے اینڈ کے یو ٹی کے ڈومیسائل امیدواروں سے ویٹرنری اسسٹنٹ سرجن کی اسامیاں پور کرنے کے لیے درخواستیں طلب کرتے ہیں
असामी की कुल तादाद 7। उम्मीदवार की बालाई उम्र की हद 40 साल मुकर्रर है। अलबत्ता मखसूस जुमरों से ताल्लुक रखने वाले उम्मीदवारों की बालाई उम्र की हद में सरकारी कवायद के मुताबिक छूट दी जाएगी। तालीमी काबिलियत BVSC एंड AH डिग्री। तनख्वाह का स्केल 52,700 1,66,700 रुपये। इस जमीन में ऑनलाइन दरखास्तें वसूल करने की आखिरी तारीख 17 दिसंबर 2024 है। मुकम्मल तफासिल के लिए लॉग इन करें www.jkpsc.nic.in। श्री माता वैष्णो देवी इंस्टीट्यूट ऑफ मेडिकल एक्सेलेंस ककरियाल जम्मू को फैकल्टी असामिया पुर करने के लिए अहल और मौजू उम्मीदवारों से दरख्वास्तें मतलूब हैं। असामी की कुल तादाद 36, इनमें प्रोफेसर्स और असिस्टेंट प्रोफेसर्स की 11 असामियां और एसोसिएट प्रोफेसर्स की 14 असामियां शामिल हैं। इस जमीन में ऑनलाइन दरख्वास्तें वसूल करने की आखिरी तारीख 25 नवंबर 2024 है। मुकम्मल तफसीलात के लिए लॉग इन करें www.smvdime.in। नाजरीन, गवर्नमेंट मेडिकल कॉलेज एंड एसोसिएटेड हॉस्पिटल्स कठवा जम्मू J&K UT के डोमिसाइल PSC या नॉन PSC डॉक्टर्स से सीनियर रेजिडेंट्स और डिमॉन्स्ट्रेटर्स की असामियां पुर करने के लिए दरख्वास्तें तलब करते हैं। उम्मीदवारों की बालाई उम्र की हद 50 साल मुकर्रर है। इस जमीन में दरख्वास्तें वसूल करने की आखिरी तारीख 30 नवंबर 2024 है। मुकम्मल तफसीलात के लिए लॉग इन करें www.gmckotwa.in। रेलवे रिक्रूटमेंट सेल नॉर्दर्न रेलवे को स्पोर्ट्स कोटा के तहत खाली असामियां पूर करने के लिए अहल मर्द और खवातीन खिलाड़ियों से दरख्वास्तें मतलूब हैं। असामी की कुल तादाद 21। उम्मीदवार की उम्र 18 और 25 साल के दरमियान होनी चाहिए। स्पोर्ट्स डिसिप्लिन हैं फुटबॉल, वेट लिफ्टिंग, वॉलीबॉल, हॉकी, क्रिकेट, एथलेटिक्स, टेबल टेनिस, खो खो, जिम्नास्टिक, बॉक्सिंग, हैंडबॉल और बास्केटबॉल। इस जमीन में ऑनलाइन दरख्वास्तें वसूल करने की आखिरी तारीख 11 दिसंबर 2024 है। मुकम्मल तफासिल के लिए लॉग इन करें www.rrcnr.org। नाजरीन, J&K डेवलपमेंट फाइनेंस कॉरपोरेशन को लद्दाख UT में चंद असामियां पूर करने के लिए अहल और मौजू उम्मीदवारों से दरख्वास्तें मतलूब हैं। असामी की कुल तादाद 6। असामी की तफसील यूं है। मैनेजमेंट एग्जीक्यूटिव 2 असामियां तालीमी काबिलियत उम्मीदवार CA, ICWA या MBA फाइनेंस, MCOM, MFA या PG इन फाइनेंस हो। तनख्वाह का स्केल 40,000 1,40,000 रुपये। और एग्जीक्यूटिव असिस्टेंट 4 असामियां तालीमी काबिलियत उम्मीदवार CA, ICWA या MBA फाइनेंस, MCOM, MFA या PG इन फाइनेंस हो। तनख्वाह का स्केल 30,000 1,20,000 रुपये। इस जमीन में दरख्वास्तें बजरिया रजिस्टर्ड या स्पीड पोस्ट वसूल करने की आखिरी तारीख 30 नवंबर 2024 है। दरख्वास्तें इरसाल करने के लिए पता है J&K डेवलपमेंट फाइनेंस कॉरपोरेशन लिमिटेड, फर्स्ट फ्लोर, DRDA बिल्डिंग, चीता चौक, लेह, UT ऑफ लद्दाख, पिन 194101। मुकम्मल तफसीलात के लिए लॉग इन करें www.jkdfc.org। प्रिंसिपल डिस्ट्रिक्ट एंड सेशंस जज अनंतनाग J&K UT के डोमिसाइल उम्मीदवारों से मुख्तलिफ असामियां पुर करने के लिए दरख्वास्तें तलब करते हैं। असामी की कुल तादाद 17। असामी की तफसील यूं है। ड्राइवर 2 असामियां तालीमी काबिलियत मैट्रिक पास। इसके अलावा उम्मीदवार के पास LMV, HMV वैलिड ड्राइविंग लाइसेंस होना लाजमी है। तनख्वाह का स्केल 19,900 63,200 रुपये। प्रोसेस सर्वर 9 असामियां तालीमी काबिलियत 10+2 पास। तनख्वाह का स्केल 19,900 63,200 रुपये। और ऑर्डरली चौकीदार 6 असामियां तालीमी काबिलियत मैट्रिक पास। तनख्वाह का स्केल 14,800 47,100 रुपये। इन सभी असामी के लिए उम्मीदवारों की बालाई उम्र की हद 40 साल मुकर्रर है। अलबत्ता मखसूस जुमरों से ताल्लुक रखने वाले उम्मीदवारों की बालाई उम्र की हद में सरकारी कवायद के मुताबिक छूट दी जाएगी। इस जमीन में ऑफलाइन दरख्वास्तें वसूल करने की आखिरी तारीख 30 नवंबर 2024 है। दरख्वास्तें इरसाल करने के लिए पता है प्रिंसिपल डिस्ट्रिक्ट एंड सेशंस जज अनंतनाग। मुकम्मल तफसीलात के लिए लॉग इन करें www.anantnag
www.dcourts.gov.in। यूनियन पब्लिक सर्विस कमीशन नई दिल्ली को असिस्टेंट प्रोग्रामर की असामियां पूर्ण करने के लिए अहल और मौजू उम्मीदवारों से दरख्वास्तें मतलूब हैं। असामी की कुल तादाद 27 उम्मीदवार की बलाई उम्र की हद 30 साल मुकर्रर है। इस ज़मीन में ऑनलाइन दरख्वास्तें वसूल करने की आखिरी तारीख 29 नवंबर 2024 है। मुकम्मल तफासिल के लिए लॉग इन करें www.upsc.gov.in। और अब रोजगार से मुतालिक आखिरी नोटिफिकेशन। जम्मू एंड कश्मीर स्किम्स डीम्ड यूनिवर्सिटी श्रीनगर को मुख्तलिफ शोबाजात में सीनियर रेजिडेंट्स की असामियां पूर्ण करनी मतलूब हैं। असामी की कुल तादाद 71। असामी की तफसील यूं है: ब्लड ट्रांसफ्यूजन एंड इम्यूनो हेमाटोलॉजी 1 असामी, कम्युनिटी मेडिसिन 2 असामियां, क्रिटिकल केयर मेडिसिन 8 असामियां, एंडोक्रिनोलॉजी 3 असामियां, इमरजेंसी मेडिसिन 17 असामियां, जीडियाट्रिक मेडिसिन 1 असामी, ओबेस्टेट्रिक्स एंड गायनेकोलॉजी 4 असामियां, हेमाटोपैथोलॉजी 1 असामी, हॉस्पिटल एडमिनिस्ट्रेशन 2 असामियां, पैथोलॉजी 1 असामी, रेडियो डायग्नोसिस 4 असामियां, मेडिसिन एंड इट्स अलाइड स्पेशलिटीज 20 असामियां, साइकेट्री 2 असामियां, सर्जरी एंड इट्स अलाइड स्पेशलिटीज 3 असामियां और मादरे मेहरबान इंस्टीट्यूट ऑफ नर्सिंग साइंसेज एंड रिसर्च सिकिम्स पैरामेडिकल कॉलेज 6 असामियां। उम्मीदवारों की बलाई उम्र की हद 45 साल मुकर्रर है। इस ज़िम्न में ऑनलाइन दरखास्तें वसूल करने की आखिरी तारीख 20 नवंबर 2024 है। मुकम्मल तफसीलात के लिए लॉग इन करें www.sikims.ac.in। नाज़रीन मुकर्रम, आज के गुड मॉर्निंग रोजगार में बस इतना ही। इंशाअल्लाह अगले इतवार को रोजगार के हवाले से नई जानकारी लेकर हम आपकी खिदमत में फिर हाजिर होंगे। जब तक के लिए मुझे दीजिए इजाजत और आप देखिए गुड मॉर्निंग JNK का बाकी हिस्सा। देख रहे थे आप गुड मॉर्निंग रोजगार, जिसे पेश कर रहे थे सलीम एजाज कपरा साहब। आपका बहुत बहुत शुक्रिया इस सेगमेंट के लिए। नाज़रीन, आज हमारे साथ प्रोग्राम में मौजूद है आयशा इस्माइल वानी, हु इज अ टैलेंटेड सिंगर। चलिए इनसे बातचीत का सिलसिला जारी रखेंगे। आयशा, अब बताइए हमें, आपने क्या तैयार रखा है? कौन सा गाना आप सुनाएंगे? एक का नाम है आकुन साहब का पोत नजर क्या जिद। जी प्लीज। पोत नजर क्या जिद हरान है सोरे शहर। पोत नजर क्या जिद ये दिवैत बन का सर। पोत नजर क्या जिद हरान है सोरे शहर। पोत नजर क्या जिद परवान बदनारे शुमा चुपे यारे। परवान बदनारे शुमा चुपे यारे। शुमा चुपे यारे। शुमा चुपे यारे। रोशन समा गई है खबर। पोत नजर क्या जिद रोशन समा गई है खबर। पोत नजर क्या जिद ये दिवैत बन का सर। वननास्त चुमनोवा सनखे तस्मीनिया। वननास्त चुमनोवा सनखे तस्मीनिया। आँखों च तन्हा दर सफर। पोत नजर क्या जिद आँखों च तन्हा दर सफर। पोत नजर क्या जिद हैरान है सो
چلو زبردست عائشہ أکِس سِنگرَس چھُ آسان شوق کہِ سِنگِنٛگ سۭتۍ سۭتۍ کَرِ ہا سُہ کمپوز تہِ سُہ بَنہِ ہا کمپوزر تہِ تۄہہِ ما آو زانٛہہ خیالا کہِ بہٕ تہِ کَرٕ ہا کمپوز وۄنۍ مےٚ تہِ چھِ دٮ۪ماغَس منٛز کینٛہہ چلان کیٛازِ یہِ چھُ آسان چلان دٮ۪ماغَس منٛز کینٛہہ نَتہٕ کینٛہہ بالکل تُہٕنٛز کتھ چھِ صحیح کیٛاہ باسیو تۄہہِ واریاہ سانگ چھِ مےٚ کٔرمٕتۍ کمپوز تہٕ وٕنہِ چھِنہٕ مےٚ تِم رِکاڈ کٔرمٕتۍ کینٛہہ مطلب تیٲری چھےٚ تِمن تہٕ تتھ منٛز چھُ اکھ سانگ تہِ ییٚمِچ کینٛہہ لاینہٕ بوزناو بہٕ پلیٖز تہٕ میری شروعات چھُ تۄہہِ پنُن کمپوزِشن یہِ چھُ مےٚ پانے کوٚرمُت کمپوز کلام کلام چھُ الہی بٲغ رحمان اچھا کٔرِو شروع زبردست واریاہ خوبصورت کمپوزیشن تہِ اَسہِ چھِ اُمید جلد از جلد کٔرِو تُہۍ یہِ رِکاڈ تہِ یہِ واتہِ مارکیٹس منٛز تہٕ أسۍ تہِ بوزو یہِ کمپلیٖٹ بٲتھ تہِ سرپرایز آسہِ یہِ کہِ اَتھ منٛز آواز کٔمۍ سٕنٛز آسہِ سُہ کرو أسۍ تَمی ساتہٕ جٲری فی الحال ساحل صٲب تُہُنٛد سٮ۪ٹھاہ شُکریہ أزکِس پروگرامس منٛز یَتھ عائشہ جی ساتھ دِنُک تہٕ عائشہ جی تُہُنٛد تہِ سٮ۪ٹھاہ شُکریہ أزکِس پروگرامس منٛز یِنہٕ خٲطرٕ شکریہ سٮ۪ٹھاہ شُکریہ تو ناظرین محترم آج کے اس شمارے میں بس اتنا ہی امید کرتے ہیں کہ آپ نے آج کا یہ شمارہ پسند فرمایا ہوگا عائشہ جی سے کچھ نغمے ہم نے سن لیے اور کچھ نغمے رہ گئے آگے زندگی میں موقع ملا تو کچھ اور نغمے ان کے سنیں گے اور آنے والے ایپیسوڈ میں جب بھی کبھی موقع ملے گا ان سے پھر گفتگو کرنے کا تو ہم ان سے ان کی کمپوزیشنز انشاءاللہ سنیں گے تو آج کے اس شمارے میں بس اتنا ہی انشاءاللہ کل صبح ٹھیک 8 بجے آپ سے ہوگی ملاقات جب تک کے لیے دیجیے مجھے اور میرے ساتھی عمیر شفیع کو اسی اپنے پن کے ساتھ اجازت کہ آپ اپنا خیال ڈیس رکھیں گے خوش رہیں گے اور ہمیشہ دوسروں کے لیے خوشی ہی ڈھونڈیں گے اللہ حافظ